عشق نه ڄاڻي ذات قذات، هندي چوڻي. دوستو هڪڙي بادشاهه جو هڪڙي ڌوٻياڻيء سان ڏاڍو پيار ٿي پيو. چمڙا پوش ڪري لوڪان لڪي وٽس وڃي نڪرندو هيو. ڪچهري ڪري منهن انڌاري واپس ورندو هيو. بادشاهه جي هڪڙي عادت هئي، هر وقت وزير کان پڇندو هيو ته وزير! ڪهو ڪيسي بات؟ وزير هٿ ٻڌي عرض ڪندو هيس، مڙيو ئي خير. وزير کي بادشاهه جي اها روز جي ٺڪ ٺيڪ نه لڳندي هئي، جنهن ڪري بادشاهه جا عيب جاچڻ ۾ جنبي ويو. هڪ ڏينهن بادشاهه شڪار جو ڍونگ رچائي جيئن ولر کان وڇڙي وڃي ڌوٻي گهاٽ پهتو ته وزير به پويان لڳو آيس. بادشاهه ڌوٻياڻيء کي چيو ته شڪار تان بکارو موٽيو آهيان، کائڻ لاء کپي. چيائين پاروٿو ڀت پيو آهي. چيائين اهو ئي ڏي. ڀت کائڻ بعد بادشاهه وري چيس ته پاڻي پيار. ڌوٻڻ چيو ته مٽ ۾ پاڻي ڪونهي، ڌوٻي گهاٽ تان ڀري اچان؟ چيائين ها اهو ئي ڏي. پاڻيء جو وٽو پيئڻ بعد بادشاهه ٿڪ محسوس ڪيو ۽ آرام ڪرڻ لاء کٽ گهريائينس. ڌوٻياڻيء چيو ته اها ئي ڇڳل کٽ آهي، جنهن تي ويٺو آهين؟ چيائين اها ئي سهي. ڀڳل کٽ تي رات گذاري بادشاهه ٻئي ڏينهن درٻار ۾ پهتو ۽ حسب عادت وزير کان پڇيائين، وزير! ڪهو ڪيسي بات؟ مڇريل وزير دل جي باهه کان چوڻ شروع ڪيو ته عشق نه ڄاڻي ذات قذات، ڀوک نه ڄاڻي باسي ڀات، پياس نه ڄاڻي ڌوٻي گهاٽ، ننڊ نه ڄاڻي ٽوٽي کاٽ. مطلب ته عشق انڌو ٿيندو آهي. دوستو اميد ڪجي ٿي ته هيء چوڻي به اوهان کي پسند آئي هوندي ۽ شيئر ضرور ڪندؤ. پنهنجي دوستن کي ڪمينٽس ۾ مينشن به ڪيو ۽ ڪمينٽس تفصيل سان ضرور لکندا ڪريو.